ساݙے جیہے پہلے وی مقررین کوں برداشت کیتا ہے تے میکوں وی ݙو اڈھائی منٹ کیتے برداشت کرو۔ میں ایں سرائیکی تحریک دا بڑا ادنیٰ جیہاں تے پراݨا ہک کارکن ہاں۔ میں انہاں ڳالھیں کوں ریپیٹ نہیں کرݨ چاہندا۔ میں تھوڑے جیہے تجاویز دے اتے آناں، اگر درد مندی نال تے ہوش مندی نال اگر ایکوں وچار کرو تاں شاید میݙی ڳالھ کہیں دے پلے پو ونڄے۔ واگھا صاحب تے ٻئے دوستاں سرائیکی تحریک دی قدامت دے اتے تے ٻئے مسائل دے اتے گفتگو کیتی ہے۔ اساں ٻہوں سارے اپݨے ٹارگٹ جیڑھے ہن سرائیکی موومنٹ نے، او طے کیتے ہن، لیکن سرائیکی تحریک دے اندر انٹرونشن دے پہلو کوں وی ݙیکھݨ بڑا ضروری ہے۔ او اے ہے کہ ساکوں اے زوم اچ نہیں رہݨا چاہیدا کہ ساݙی تحریک جیڑھی ہے سرائیکی ایں سوال کوں اڳوں تے ودھایا ہے۔ بے شمار مختلف الخیال دے سرائیکی گروپ، سرائیکی لوگ انڈیویجولی جیڑھے اڄ تک ساݙے پہلو بہ پہلو نال نال ٹردے آئے ہن، انہاں the contribution کوں وی اساں تسلیم چا کروں۔ تے ٻہوں سارے اپݨے وݙے فیصلیاں دے دوران اساں بجٹ دے موقع تے، ٻنہاں موقعیاں دے اتے پولیٹیکل ریچولز کریندے ہیں۔ انہاں پولیٹیکل ریچولز دے نال ہک ڈھلا ڈھالا سہی، ہک نقطے دا سہی، کتھائیں ساݙے سرائیکی ٻئے دوست احباب وی ہن، انہاں نال وی کوئی ہم خیالی جیڑھی شکل اچ ممکن تھی سڳدی ہے، ریچول دی شکل اچ نہیں، کہیں ایونٹ دی شکل دے وچ اگر تھی ونڄے تاں میݙا خیال ہے کہ سرائیکی تحریک دا اے او ٹرننگ پوائنٹ ہے، جتھاں کہ اساں آپ تسلیم کیتا چا کہ سال پسالی سرائیکی خطے کوں بجٹ دے وچ نہ صرف ہر لحاظ نال ایکسپلائٹ وی کیندا پیا ہے اور اوندا بجٹ وی گھٹدا پیا ہے۔ ٻئے جیڑھے دروہ ہن بنیادی، انہاں دا ذکر اذکار اساں کم و بیش کریندے ہیں۔ مثال دے طور دے اتے اے وی سرائیکی تحریک دا حصہ ہے کہ کارپوریٹ فارمنگ دے اتے ساݙی ریاست نے جو دروہ کیتا ہے، او صرف اور صرف پنجاب دے اندر سرائیکی وسیب ہے۔ ساݙے تھل کولوں ݙو ٻہوں عالم لوگ آئے ٻیٹھن، جیڑھے ایں مسئلے تے سچیندے ہن، ݙیدھے ہن۔ صرف ہزاراں ایکڑ دی ہک تحصیل چوبارہ دے وچ رکھ خیرے آلا ہے، جیکوں ساݙی ریاست صرف او نہیں، اڳوں بکھر دے وچ، اتلے علاقے دے وچ ہی ہزاراں ایکڑ زمین انہاں نے کھس کے پنجاب دے چیف منسٹر دی وساطت نال، اوندی آشیرواد نال فوج دے حوالے کر ݙتی ہے کارپوریٹ فارمنگ دے اتے۔ سملرلی چولستان دے وچ وی لکھاں ایکڑ اراضی انہاں پکڑ کے کارپوریٹ فارمنگ دے ناں تے فیلڈ مارشل صاحب، میں اوندا ناں چا کے آکھساں، جیڑھا امریکہ دے وچ صدر ٹرمپ کوں تاں نوبل امن پرائز کیتے ریکمینڈ کر کے آندا پیا ہے، اپݨے علاقے دے وچ او اسرائیل آلی کار جیڑھی جارحیت اوں ستری ہے، اوندے اتے وی ڳالھ تھیوݨ ضروری ہے۔ بھلا تھیوے سندھیاں دا جو اوں چولستان دی کارپوریٹ فارمنگ آلی زمین کوں آباد کرݨ کیتے جیڑھا راتوں رات انہاں نے جیڑھا پاݨی دا پروگرام بݨایا ہے، اگر اے سندھی اتنا وݙا پاݨی دا احتجاج نہ کریندے تاں شاید ایندے اتے عمل درآمد تھی وی چکا ہووے۔ ایں کیتے ساکوں سندھی احباب دا، سندھی سیاست دا، انہاں دی سیاست دی میچورٹی دا ساکوں ایکنالج کرݨ وی ضروری ہے۔ اے ساݙا ہئی لینڈ دا مسئلہ۔ پاݨی دا مسئلہ ساݙا اتنے تک حل نہیں تھیندا۔ وینس صاحب ٻیٹھے ہن، انہاں نال ساݙا پراݨا تعلق ہے، ایں کن علاوہ وی ٻہوں پراݨے ساݙے آپس اچ یاری دوستی ہے پئی، ہم خیالی وی تھیندی رہ ڳئی ہے، بڑی مدت بعد ملاقات تھئی ہے۔ انہاں کوں یاد ہوسی، 2013 دے وچ پیپلز پارٹی دی جیڑھے ویلے گورنمنٹ اپݨے 5 سال پورے پئی کریندی ہے، اڳوں الیکشن پیا آندا ہئی۔ ساݙے او دوست جیڑھے سٹیٹ دے نمائندے اور ایجنسیاں دے نمائندے تھی کے انہاں نے خبریں دے دفتر اچ ضیاء شاہد مرحوم جیڑھا ہک کٹھ کیتا ہئی سرائیکی گروپاں دا، اوندے وچ انہاں نے کیا بھاشن ݙتا ہا؟ اے صرف وینس صاحب کوں یاد ہوسی، نخبہ بی بی کوں یاد ہوسی اور ظہور دھریجہ صاحب کوں یاد ہوسی اور سارے ٻئے احباب جیڑھے آئے ہن، انہاں اے تجویز ݙتی ہئی کہ تساں سرائیکی اپݨا متحدہ محاذ بݨا کے الیکشن لڑو۔ اوندا مطلب کیا ہئی کہ ایں خطے دی مظلوم قومیتاں دی جیڑھی حامی جماعت ہے، اوکوں نہ جتݨ ݙتا ونڄے۔ یا تساں اے کرو کہ اپݨی اپݨی جماعت دے بنیاد تے الیکشن لڑو۔ وینس صاحب، میں کیا اے غلط ڳالھ پیا کرینداں؟ کیا ریکارڈ دی ڳالھ ہے یا نہیں؟ ساݙے او کوئی دوست کوئی نہیں، ایجنسیاں دے نمائندے ہن جیڑھے ساݙے اندر پینیٹریٹ کیتی کھڑے ہن اور ساکوں او ملک دوست اپݨی ڄاݨ تجاویز ݙیندے مر ڳئن۔ شکر ہے مر ڳئن، لیکن کنڈ وت انہاں دے ٻدھے۔ اساں سرائیکی لوک سانجھ دے احباب کوں یا ٻئے جیڑھے ہن، انہاں کوں اے آکھسوں کہ ہک ٹرننگ پوائنٹ آ ڳیا ہے، سولو تحریک کوئی وی نہیں چلا سڳدا۔ ساݙے خطے دے وچ واگھا صاحب بڑی صفائی نال ݙس ڳئے کہ 65 کولوں اساں ہݨ تک ݙو چار اپݨے ٹارگٹ اچیو کیتے ہن۔ ساݙا سرائیکی صوبے والا ٹارگٹ او توݨی اچیو نہیں تھیوݨا جتنے تک ایں خطے دے وچ سرائیکی اتحاد نہیں تھیندا۔ اتحاد میں اوکوں کوئی فارمل وی نہیں آہدا، کہیں نہ کہیں شکل وچ اوندی ابتدا تھیوݨ بڑا ضروری ہے۔ جیڑھا بندہ کتاباں چھپیندا پئے، جیڑھا بندہ کوئی بیان ݙیندا پئے، سرائیکی وسیب وچ مظاہرہ کریندا پئے، کوئی ڈیمانسٹریشن کریندا پئے، بجائے ایندے کہ اوندے اتے تنقید آوے، انہاں دے نال مل کے ڳالھ کرو کہ بلوچاں آلے مسئلے تے، جیویں واگھا صاحب آکھیا ہے کہ کون اے ریاست کریندی کھڑی ہے، بلوچ نہیں کریندے کھڑے، صدیاں کول سرائیکی وسیب دے نال ڳنڈھیل ہن، اساں ہک جھا تے ہیں، ساݙا جغرافیہ کمپیکٹ ہے، ایس ایس بی the ڳالھ پئی تھیندی ہے۔ اے وچوں کوئی ٻیا بندہ کر ویندا ہے، ٻئے لوک کر ویندے ہن، اور میں واضح آکھاں، ایجنسیز کر ویندے ہن۔ اوندے اتے یکدم جیڑھے ویلے اظہار ناراضگی آندا ہے بلوچاں دے اتے، ایکوں ذرا ٹھنڈا کروں، پتلے نہ ساڑوں، اساں ٻئے کم نہ کروں۔ ساݙے نال دروہ تھیندا پیا ہے، لیکن دروہ تھیندا کیویں پیا ہے، ایندے بارے ڄاݨکاری وی بڑی ضروری ہے۔ پاݨی دا مسئلہ ہے، ساݙی لینڈ دے مسئلے دے اتے جیڑھا کم پچھلے ہک عرصے کول تھیندا پیا اور پنجاب کریندا پیا، اور میݙا ایں ڳالھ تے پکا ایمان ہے کہ پنجاب بیسڈ کوئی وی پارٹی ہووے، چھڑی نون لیگ نہیں، ٻیاں وی پارٹیاں، انہاں ساݙے خطے دی بھلائی یا ٻئے وفاق دے اکائیاں دی بھلائی کیتے نہیں سوچݨا، انہاں اپݨے ڈھڈ کیتے سوچݨا ہے۔ لہذا میݙا پنجاب دے کہیں جو مذہبی تحریک تے ہووے یا سیاسی تحریک تے ہووے، اوندے اتے میݙا من نشے دی حالت دے وچ ایمان گھن آوݨ کیتے تیار کوئی۔ ہک اے میں اپݨے ایمان دی ڳالھ کیتی چھڑی۔ تے پاݨی دا مسئلہ جتنے تک ہے کہ ارسا دے وچ یا کہیں تنظیم دے وچ جے تک ساݙا انج کوئی صوبہ نہ ہوسی، ارسے دے وچ جیڑھے فیصلے تھیوݨے ہن، او پنجاب نے کرݨے ہن، ݙاڈھے دا ݙن منݨا پوندا ہے۔ سندھی پٹ پٹ مر ویندے ہن، لیکن ارسا دے وچ اوہو ڳالھ تھیندی ہے جیڑھی سٹیٹ چاہندی پئی ہوندی، جیڑھی پنجاب چاہندا پیا ہوندا ہے۔ لہذا ایں پاݨی والے مسئلے کوں ٻہوں واضح مشتاق گاݙی ݙس ڳیا ہے کہ ساݙے کول تاں ساݙے علاقے the record وی موجود کونی کہ پاݨی ساکوں کتنا ملدا پیا ہے، کتنا استعمال تھیندا پیا ہے۔ چشمے دے اتوں پاݨی جیڑھے ویلے صوبہ کے پی دے وچوں بچدا ہے تاں تلوں پنجاب، اے سرائیکی وسیب وچ آندا ہے، دمان تے آندا ہے، لمے دمان تے آندا ہے۔ اساں اوویں وانجھے دے وانجھے ہیں پاݨی ہووݨ دے باوجود وی۔ بس میݙے ایہے گزارشات ہن، اگر ایندے نال اتفاق ہووے، اے میݙے خیالات ہن، ضروری نہیں کہ ایندے نال سارے دوست اتفاق کرن۔ جزاک۔ ٹائم ٻہوں گھٹ ہے، ݙو سپیکر ہن، اوندے بعد۔